بالکل قریب تھی آون، محفل دے قریب تھی آسن، تاکہ جیڑھے الفاظ میں ادا کراں او تساں سݨ سڳو۔ سارے حضرات ایویں قریب قریب تھی آسو۔ جنہاں درود پاک پڑھے اوہے قریب تھی ونڄن، جنہاں نہیں پڑھا بے شک ٻیٹھے رہ ونڄن۔ الحمد لله، الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. الٰہی رحم کر، بڑا نازک زمانہ ہے، دلوں میں کفر رکھتے ہیں، بظاہر دوستانہ ہے۔ آئے تھے جس کام کو، وہ کام نہ بگڑے، سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے۔ چنڳیاں دے لڑ لڳم، میݙی جھولی وچ آ پھل پئے، اتے بریاں دی جے سنگت کیتم، میݙے پچھلے کیتے رل ڳئے۔ کیوں لینی اروار دی کندھی دیرے کملا، ٻہوں پار دو مݙیاں چا ڳئے نی۔ تیکوں غفلت دی آ نندر ڳئی اے، تیݙے نال دے جھوکاں لݙا ڳئے نی۔ توں سمدیں ناز دی سیج اتے، تے ٻہوں مغرور مڑکے بھنا ڳئے نی۔ اے دو جڳ بازی انہاں دی اے کوثر، جیڑھے رب رسول منا ڳئے نی۔ نہ کر ماݨ اس شاہی دا کملا، ایہا شاہی نال نہ نیسیں۔ اے شاہی ہک ݙینہہ اڄڑ ویسی آ، ودا ہتھ افسوس ملیسیں۔ اتھ ناز کیتئی بلڈنگاں دا، لکی کوٹھڑی چال کریسیں۔ محتاج ہیں دو گز کفن دا کوثر، ݙیکھاں پیسیں یا نہ پیسیں۔ اے نت نہ خوشیاں اتے نت نہ غمیاں لوگو، اتے نت نہ موج بہاراں۔ اے نت نہ ساوݨ، نت نہ بدرا، اتے نت نہ امب اناراں۔ نت نہ حیاتی اتے نت نہ مماتی لوگو، ترٹ ویندن جوڑ ہزاراں۔ اے تلک الایام دے دور نی کوثر، مک ویندن ڳݨدیاں ݙیہاڑاں۔ واہ واہ مالک ہے قدرت تیݙی، ہکے در پندے سلطان تھئے، ہکے در در بکھیاں منگن، ہکے کردن راج رعیت دا لوگو، ہکے روزی کیتے تنگن۔ تھی شاکر شکر گزار کوثر، جیڑھے جھٹ قسمت دے لنگھن۔ ݙیکھ ݙکھاں کوں اتے ݙر نہ جندڑی، ایویں وقت انسان تے آ ویندے۔ اے بدل غماں دا جݙاں گج وی پووے، تھی پیو توں پتر جدا ویندے۔ نہیں کھڑدا کول کہیں دے کوئی، جا مقدر سئیں مکلا ویندے۔ ہن لکھ احسان اوہی دے کوثر، جیڑھا اوکھے ویلے الوا ویندے۔ ساݙا وس ہے قرآن سݨاوݨ لوگو، کوئی منے یا نہ منے۔ اتے ݙوہیں جہانیں ماریا ویسی، جیڑھا حد قرآن دی بھنے۔ اتے مولوی دا کم ہے یارو مشکاں بھر کے، اتے ٻوٹیاں آن پلاوے۔ اڳاں مرضی ول بے نیاز دی ہے، پھل لاوے یا نہ لاوے۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ ولی تمامی حضرات ہک دفعہ درود پاک محبوب دی ذات تے پڑھو چا اچی آواز نال۔ جنہاں کوں اللہ دی ذات نے زبان عطا فرمائی ہے، اپݨی زبان دا حق ادا کر کے محبوب مصطفیٰ دی پاک بارگاہ درود شریف پڑھو۔ نہایت ہی واجب الاحترام بزرگو، ہم عمر نوجوانو، دعا ہے اللہ رب العزت اڄ دی ایں پاک بارگاہ محفل کوں اپݨی بارگاہ خداوندی اچ قبول و مقبول فرماوے۔ جتنے دوست، بھرا، بزرگ ٹر کے آئے ہو، اللہ تعالیٰ ہر ہر قدم تے اجر عظیم عطا فرماوے۔ اڄ دی نیک و بابرکت محفل قیامت آلی ݙیہاڑ اساں ساریاں واسطے ذریعہ نجات ہو پووے۔ اور بالخصوص دعا فرمیسو خلاق عظیم ذات بانی محفل دے رزق، مال، آل اولاد دی حفاظت عطا فرماوے۔ دوستو، اے محفل مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دے میلاد پاک دی ہے۔ اتھاں او خوش نصیب لوگ آندن جنہاں دا آوݨ اس یار کوں مقصود ہوندے، جس دا ٻاہوݨ اللہ دی بارگاہ دے اندر قبول ہوندے۔ آکھو، جنہاں کوں یار در تے سݙیندے، انہاں دے سانگے ہی آپ بݨیندے۔ کوئی حقیاں دی محفل اچ ہوسی، کوئی ہوٹلاں دی محفل اچ ہوسی، کوئی سیاست دی محفل اچ ہوسی۔ کیݙے خوش بخت لوگ ہو جو محبوب مصطفیٰ دی آمد دی محفل اچ ٻیٹھے۔ جنہاں کوں میری زبان دی سمجھ آندی پئی ہے، ہتھ چا کے آکھو چا سبحان اللہ۔ سرائیکی اچ تقریر کروں یا اردو اچ کروں؟ ہاں جی، زور دا ہک دفعہ آکھو چا سبحان اللہ۔ کائنات دا مالک رب فرمیندے، محبوبا، اگر کہیں علاقے دا خان، کہیں علاقے دا سردار، کہیں ملک دا وݙیرا، کہیں علاقے دا چوہدری، کہیں علاقے دا نمبردار تیں یار دی تعریف نہ کرے، محبوبا، تیݙی تعریف اچ کیڑھی کمی آندی ہے؟ ورفعنا لک ذکرک، اساں آپ جو اپݨے یار دے ذکر کوں بلند کر ݙتے۔ او محبوب دا پیارا ذکر۔ مسلمانو، اے تاں اللہ سوہݨے دی ذات دی کرم نوازی ہے جو انسان کوں اپݨے یار دے ذکر دی ہمت عطا کیتس، نہیں تاں اللہ سوہݨے دی ذات نے محبوب مصطفیٰ دے پاک روضے تے اپݨے فرشتیاں دیاں ڈیوٹیاں لائیاں ہن۔ صبح دے ٹائم، صبح سویر دے وقت 70,000 نوری ملائکہ محبوب مصطفیٰ دے دربار اچ آ کے ہتھ ٻدھ کے پڑھدا کھڑا ہوندے، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ ول شام ہوندی ہے، ول 70,000 نوری ملائکہ سوہݨے محبوب مصطفیٰ دے پاک روضے دے اندر کھڑ کے پڑھدے ہن، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ لوگو، جیڑھے ہک واری فرشتیاں دی جماعت مصطفیٰ کریم دے پاک روضے تے حاضر ہوندی ہے، ول قیامت آ ویسی، انہاں کوں وارا نہیں ملدا۔ کیݙے خوش بخت توں تے میں انسان ہیں، کیݙے خوش بخت اساں لوگ ہیں جو محبوب دا ذکر کریں۔ کئی قسمت والے ݙیہدے ہن، کئی نصیباں والے ݙیہدے ہن، دربار مدینے والے دا۔ خوش قسمت اکھیاں ونڄ ݙیہدیاں ہن، خوش قسمت اکھیاں ونڄ ݙیہدیاں ہن، بازار مدینے والے۔ اللہ جیڑھے زور دا سبحان اللہ آکھن، ایں سال محبوب دا مدینہ۔ ݙوہائیں ہتھ چا کے اچی آواز نال آکھسو، سبحان اللہ۔ کئی قسمت والے ݙیہدے ہن، بازار مدینے والے۔ اوہے قسمت والے گھمدے ہن ونڄ روضے دی ڄالی کوں چمدے ہن، ونڄ روضے دی ڄالی کوں چمدے ہن۔ لکھ بار مبارک انہاں ہونٹاں نوں، لکھ بار مبارک انہاں ہونٹاں نوں، پایا پیار مدینے والے۔ کائنات دا مالک رب فرمیندے، لوگو، میں اللہ دا تہاݙے اتے احسان ہے۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اللہ بے نیاز فرمیندے، لوگو، اے دنیا تے رہݨ والیو، میں اللہ دا تہاݙے اتے احسان ہے۔ اے اللہ، تیݙے اربہا احسان انسان دے اتے موجود ہن۔ اللہ 18000 مخلوق وچوں انسان کوں اعلیٰ تے افضل بݨائے وی، اے وی تے اللہ دا احسان ہے۔ ساکوں اشرف المخلوق پیدا فرمائے وی، اے وی تے اللہ دا احسان ہے۔ ساکوں اکھ جئیں نعمت عطا کیتی وی، اے وی تے رب دا احسان ہے۔ ساکوں کن جئیں دولت عطا کیتی وی، اے وی تے اللہ دا احسان ہے۔ ساکوں زبان جئیں نعمت بخشی وی، اللہ اے وی تیݙا احسان ہے۔ ساکوں ہتھ تے پیر عطا کیتے نی، اے وی تے رب دا احسان ہے۔ ساکوں عقل سلیم عطا کیتی وی، اے وی تے اللہ دا احسان ہے۔ ساکوں دنیا دیاں بھلائیاں نصیب کیتیاں نی، اللہ اے وی تیݙا احسان ہے۔ مسلمانو، کائنات دا مالک رب ٻول پوندے، تہاݙا تے میݙا خالق رب ٻول پوندے۔ اے لوگو، بے شک میں تہاکوں اشرف المخلوق بݨائے می، اے وی میں اللہ دا احسان ہے۔ تہاکوں عقل سلیم عطا کیتی می، اے وی میں اللہ دا احسان ہے۔ تہاکوں ہتھ تے پیر عطا کیتے می، اے وی میں رب دا احسان ہے۔ ساریاں نعمتاں عطا کر کے، سارے احسان عطا کر کے، کہیں نعمت دا ذکر نم فرمایا، کہیں نعمت دا احسان نم ڄݨایا۔ پر لوگو، جݙاں واری آئی ہے محمد کریم دی، جݙاں واری آئی ہے درِ یتیم دی، جݙاں واری آئی ہے کائنات دے مالک نبی دی، جݙاں واری آئی ہے آمنہ دے لال محبوب دی، پچھے رب کائنات فرمیندے، لوگو، میں اللہ دا احسان ہے، اپݨا محبوب بݨا کے، اپݨا نبی بݨا کے، اپݨا دلبر بݨا کے، اپݨا یار بݨا کے تہاکوں اوندا امتی چا بݨائے وے۔ لقد من اللہ علی المؤمنین۔ لوگو، میں اللہ دا ایمان والیاں تے احسان ہے۔ احسان کیا ہے؟ جو اپݨا محبوب، اپݨا نبی، او محبوب عطا کیتے وی، جیندے واسطے نبی سکدے ڳئے جو اللہ ساݙے کولوں نبوت دا درجہ ولا گھن، ساݙے کنے رسالت دا درجہ ولا گھن، جیندی خاطر کائنات بݨائی وی، جیندی خاطر جہان بݨائے وی، جیندی خاطر زمین بݨائی وی، جیندی خاطر آسمان بݨائے وی، جیندی خاطر دنیا جہان بݨائے وی۔ اے اللہ، اپݨے اوں یار دا امتی چا بݨا۔ اللہ دے نبی بھی سکدے ڳئے، مولا اوں محبوب دا، جیندی خاطر اے کل کائنات بݨی ہے، اوندا ساکوں امتی چا بݨا۔ مسلمانو، او نبی دنیا تے آئے، ظلمت دے دور دورے ختم ہو ڳئے، رب دی نورانیت دا ظہور ہووݨ لڳ ڳئے۔ آکھو چا ذرا زور دا سبحان اللہ۔ اے میکوں ولا ولا نہ آکھݨا پووے، اگر کوئی ڳالھ چنڳی لڳے تاں۔ ول کیویں کریسو؟ اساݙے پنجاب وچ رواج ہے، جݙاں عالم صاحب تقریر کریندے نا تے کوئی ڳالھ چنڳی لڳے تے ول ݙوہیں ہتھ چا گھندے تے زور دا آہدن سبحان اللہ۔ آکھو چا ہک دفعہ ول وی۔ مسلمانو، کائنات دے مالک رب نے فرمائے، اے ملائکہ، انی جاعل فی الارض خلیفہ، اے میݙے ملائکہ، میں ایں دنیا تے اپݨا نائب پیدا کرینا، دنیا تے اپݨا خلیفہ پیدا کرینا، دنیا تے میں حضرت انسان کوں بھیجینا۔ مسلمانو، اللہ دے نوری فرشتے، اللہ دے نوری ملائکہ ٻول پوندن، مولا، دنیا تے اوں انسان کوں بھیجیسیں جیڑھا دنیا تے خون ریزی کریسی، جیڑھا دنیا تے فساد کریسی، جیڑھا دنیا تے لڑائی جھڳڑا کریسی۔ کائنات دا مالک رب ٻول پوندے، ملائکہ، جو کجھ میں رب ڄاݨدا، تساں نوے ڄاݨدے۔ ایں آدمیت دے بارے، ایں انسانیت دے بارے جو کجھ میں اللہ ڄاݨدا، او تساں نی۔ میں اپݨے یار کوں، اپݨے دلبر محبوب کوں آدم دی شکل دے اندر، انسانیت دی شکل دے اندر دنیا تے بھیج کے ظلمت دا دور دورہ ختم کرݨا ہے۔ مسلمانو، اللہ سوہݨے دا حکم ہوئے، اے فرشتیو، آدم نبی دا جسم تیار کرو۔ اڄ تہاکوں میلاد سݨاواں، محبوب دا ڄمݨا سݨاواں۔ آکھو چا ہک دفعہ زور دا سبحان اللہ۔ آدم علیہ السلام دا جسم تیار کرو، آدم دا گلگارہ تیار کرو، آدم نبی دا بوتا تیار کرو، پر یاد رکھاہے، آدم نبی دا سارا جسم، اے فرشتیو، تساں اپݨے ہتھاں نال بݨاہے، پر آدم علیہ السلام دی پیشانی میں اللہ قدرت والے ہتھاں نال بݨیساں، اپݨے قدرت والے ہتھاں نال آدم علیہ السلام دی پیشانی بݨیساں۔ مسلمانو، اللہ دے فرشتیاں نے آدم نبی دی تخلیق شروع فرمائی ہے، آدم نبی دے جسم کوں بݨاوݨ شروع فرمائے۔ ہتھ بݨائے نے، پیر بݨائے نے، جسم بݨائے نے، پر جݙاں واری آئی ہے آدم علیہ السلام دی پیشانی دی، مسلمانو، کائنات دے مالک رب نے اپݨی قدرت کاملہ نال، جیندی خاطر اللہ کائنات بݨائی ہے، جیندی خاطر اللہ جہان بݨائے، جیندی خاطر اللہ تہاکوں تے میکوں پیدا کیتے، اپݨے او یار دے نور کوں، اپݨے محبوب دے نور کوں، اپݨے دلبر دے نور کوں چا کے آدم نبی دی پاک پیشانی دے اندر چا چھکایا۔ ول حکم فرمائے فرشتیاں کوں، اے فرشتیو، ہݨ آدم نبی دا سجدہ کرو۔ مسلمانو، اللہ دے فرشتے، اللہ دے ملائکہ رب سوہݨے دا حکم من کے آدم نبی کوں سجدہ پئے کریندن، پر ہکو لعین ہے، ہکو عزازیل ہے، ہکو ابلیس ہے، اکڑیج کے کھڑ ویندے۔ آہدے مولا، اپݨے کروڑاں سجدے کراویں، تیݙی وحدانیت دے ارباں سجدے کریساں، دنیا دے چپے چپے تے سجدہ کریساں، آدم نبی کوں سجدہ نہ کریندا۔ کائنات دا مالک رب فرمیندے، وے لعینا، تیں میݙے ہتھ دی بݨی چیز دا انکار کیتے، کیا وجہ ہے، سجدہ کیوں نہیں کریندا؟ آہدے مولا، ایکوں ہݨے اپݨے اکھیں دے سامݨے بݨدا ݙٹھے می، ایکوں مٹی دا بݨدا ݙٹھے می۔ اللہ، میں بھا دا بݨیا ہویا ہاں، اے مٹی دا بݨیا ہویا ہے، میں ایندے کنے اعلیٰ تے افضل ہاں۔ مسلمانو، جݙاں فخر کریندے او لعین، کروڑاں سال دی عبادت غارت ویندی ہے، ارباں سال دے سجدے غارت ویندن۔ اللہ دی ذات فرمیندی ہے، لعینا، تیکوں پتہ ہی کوئی نہیں، تیں سنڄاتا ہی کوئی نہیں جو سجدہ کیندا ہا۔ فاخرج فانک رجیم، اے لعنتیا، میݙی دربار توں چخے ہو ونڄ، تیرے اتے اللہ دی وی لعنت ہے، رب دے ملائکہ دی وی لعنت ہے، آوݨ والی ساری امت دی لعنت۔ سارے ملائکہ سجدہ ریز ہو ڳئے۔ مسلمانو، سجدہ پئے کریندن، جݙاں سجدے توں اٹھی کھڑن، اوہو لعین حضرت جبریل امین کنے پچھدے، اے جبریل آ، میکوں سمجھ نہیں آندی، میں اللہ دی ذات دے ارباں سجدے کیتے می، زمین دے چپے چپے تے اللہ کوں سجدہ کیتے می، کوئی ایݙا اہم سجدہ تاں ہا، کوئی ایݙا خاص سجدہ تاں ہا، جیندے نہ کرݨ نال میݙی کروڑاں سال دی عبادت غارت ڳئی ہے، میݙے ارباں سجدے غارت ڳئن، میکوں سمجھ نہیں آندی۔ مسلمانو، جبریل امین فرمیندن، اے لعینا، تیکوں خبر ہی کوئی نہیں۔ جیڑھا جواب جبریل امین ݙسے، تہاکوں ݙساواں چا؟ آکھو چا زور دا سبحان اللہ۔ سیدنا جبریل امین فرمیندن، اے لعینہ، تیکوں خبر کوئی نہیں، تیں ݙٹھا کوئی نہ، تیں سنڄاتا کوئی نہ، جݙاں اللہ سوہݨے دی ذات نے حکم ݙتا ہا، اے فرشتے آدم نبی دا بوتا تیار کرو، آدم نبی دا جسم تیار کرو۔ سارا جسم اللہ دے فرشتیاں بݨایا ہا، پر آدم نبی دی پیشانی اللہ اپݨی قدرت نال بݨائی ہے۔ تیں اوں ویلے خیال نہیں کیتا، جیندی خاطر اللہ تیکوں تے میکوں پیدا کیتے، جیندی خاطر اللہ جن و ملائک کوں پیدا کیتے، جیندی خاطر رب زمین و آسمان کوں پیدا کیتے۔ جبریل فرمیندے، لعینہ، اپݨے اوں محبوب دے نور کوں، اپݨے اوں یار دے نور کوں آدم نبی دی پیشانی دے اندر اللہ چا چھکایا ہا۔ اصل سجدہ آدم نبی دا تاں نہ ہا، اصل سجدہ تاں نور محمد مصطفیٰ دا۔ اچی آواز نال آکھو چا ذرا سبحان اللہ۔ اتھے اساݙے بزرگاں لکھے، جبریل امین کیڑھا جواب ݙیندے وے، جیندی خاطر خدائی، جیندی خاطر خدائی میݙے رب نے بݨائی تیں سنڄاتا نہیں۔ اے جیندی خاطر خدائی میݙے رب نے بݨائی تیں سنڄاتا نہیں۔ اے ماہی ویس وٹائی، اے حقیقت لکائی تیں سنڄاتا نہیں۔ اے ہویا اے حکم لہو ساجدین، اے منݨ والیاں جھکائی جبین، اے منݨ والیاں جھکائی جبین۔ نوری خادم سݙائی، نوری خادم سݙائی، پیو سر کوں جھکائی تیں سن۔ اے فخر جدائیاں دا آواز اے، تیݙے ڳل وچ لعنت دا ساز اے۔ او تیݙے ڳل وچ لعنت دا ساز اے۔ رب لعنت وسائی، رب لعنت وسائی، سارے جڳ توں آکھائی تیں سنڄا۔ اے پچھیا خالق کیوں انکاریا، اے انا خیر منہ پکاریو، اے انا خیر منہ پکاریو۔ ودن اڄ تئیں پکائی، ودن اڄ تئیں پکائی، ودن اڄ تئیں پکائی، اوویں سر اکڑائی تیں سنڄاتا۔ میکوں لڳدے تہاکوں سمجھ نہیں آندی پئی۔ زور دا آکھو ذرا سبحان اللہ۔ اس نعت دا اے جڑا شعر ہے نا، اے کمال دا شعر ہے۔ تساں اوویں سݨا کائنی جیویں شعر ہئی۔ آکھو ذرا سبحان اللہ۔ جݙاں اللہ سوہݨے دی ذات نے نا اس لعین دے کنے خبر کیتی، اے لعین آ، تیں کیوں نہیں سنڄاتا میݙے محبوب کوں، میݙے مصطفیٰ کریم دے نور کوں؟ تے اوں اپݨا چمڑا نپا ہا، بھئی میں ایندے کنے اعلیٰ تے افضل ہاں، میں بھا دا بݨیا ہویا، اے مٹی دا بݨیا ہویا ہے، میں ایندے کنے اچھا تے بہتر ہاں۔ کل اوں نہ سنڄاتا، اڄ اوندے چیلے نہیں سنڄاتے۔ اے پچھیا خالق کیوں انکاریا، اے انا خیر منہ پکاریو، اے انا خیر منہ پکاریو۔ ودن اڄ تئیں پکائی، ودن اڄ تئیں پکائی، اوویں سر اکڑائی تیں سنڄاتا نہیں۔ مسلمانو، حضرت عیسیٰ نبی دی نبوت کوں 650 سال دا عرصہ گزر ڳئے۔ کائنات دا مالک رب فرمیندے، محبوبا، ہݨ عرب دی دھرتی تے دیرہ لا ݙے۔ انہاں جہان والیاں دی سݨ کے میں رب کوں ݙس ٻیٹھا، میں رب دی سݨ کے سارے جڳ کوں ݙس ٻیٹھا۔ مصطفیٰ کریم فرمیندن، محبوبا، دنیا تے نبی بھیجے نی، دنیا تے رسول بھیجے نی، کہیں دی نبوت 100 سال ہے، کہیں دی نبوت 150 سال ہے، کہیں دی نبوت 700 سال ہے، کہیں دی نبوت 850 سال ہے، کہیں کوں 1000 سال دی نبوت عطا کیتی وی۔ اے اللہ، میکوں جو بھیجیندا پئے، کیا میں صرف عرب والیاں واسطے نبی بݨ کے پیا وینا، میں صرف قبیلہ قریش دا نبی بݨ کے پیا وینا، میں صرف قریشیاں دا نبی بݨ کے پیا وینا، میں صرف دنیا دے اندر رہݨ والے انساناں دا نبی بݨ کے پیا وینا۔ مسلمانو، کائنات دا رب فرمیندے، محبوبا، بے شک جئیں نبی کوں دنیا تے بھیجے میں، ہر کہیں کوں ہک وقت عطا کیتے میں۔ کوئی 100 سال دا نبی بݨ کے ڳئے، کوئی 150 سال تک نبوت کر کے ڳئے، کوئی 300 سال تک نبی بݨ کے ریہے، کہیں کوں 700 سال نبوت عطا کیتے میں، کہیں کوں 800 سال نبوت ݙتے میں، کہیں کوں 1000 سال نبوت بخشے میں۔ پر محبوبا، جݙاں تیݙی واری آندی ہے، تیݙے واسطے نہ کوئی حد ہے، نہ حدود ہے، نہ کوئی قید ہے، نہ قیود ہے۔ محبوبا، جݙاں دنیا والے سوال کرن، فرما ݙیواہے انہاں لوگاں کوں، لوگو، جے تئیں رب دی خدائی ہے، او تئیں یار دی مصطفائی ہے۔ او سیت جاڳے جڳ دے، رت آئی اے بہار دی، الا اللہ دے نعرے لڳے، رات ہئی سنوار۔ جݙاں مصطفیٰ کریم دنیا تے تشریف گھدی آندن، مسلمانو، ݙینہہ اتوار دا ہا تے رات سنوار دی۔ او سیت جاڳے جڳ دے، رت آئی اے بہار دی، الا اللہ دے نعرے لڳے، رات ہئی سنوار دی۔ اے جد ویکھے آمنہ، او لب کوں چلیندا پئے، یا رب امتی سوہݨا منہ توں ٻلیندا پئے۔ اے یا رب امتی سوہݨا منہ توں ٻلیندا پئے۔ اے ول ول پارت ݙیندے، اے امت گنہگار دی، الا اللہ دے نعرے لڳے، رات ہئی سنوار۔ اے چا کے حلیمہ چلی، او مٹھے لجپال کوں، سݙ سݙ آکھے دائیاں، ݙیکھو میݙے لال کوں۔ اے سݙ سݙ آکھے دائیاں، ݙیکھو میݙے لال کوں۔ حسیناں دے ماݨ تروڑے، جھلک سرکار دی، الا اللہ دے نعرے لڳے، رات ہئی۔ زور نال۔ ݙوہیں ہتھ چا کے آکھو چا۔ ہے نعتاں نبی دیاں نتاں، توں کوثر بݨائی رہ، جے تئیں حیاتی ہووی، در در سݨائی رہ۔ ہے جے تئیں حیاتی ہووی، در در سݨائی رہ۔ سݨیندے تاں موت آوے۔ آکھو چا آمین۔ متاں شاہ یار ساری سݨدے ہوئے موت آ ونڄے۔ او سݨیندے تاں موت آوے، یا نعت یار دی، الا اللہ دے نعرے لڳے، رات ہئی سنوار۔ آکھو چا زور دا ذرا سبحان اللہ۔ جنہاں دا ذکر سݨ کے دل ٹھردا پیا ہووے، آکھو چا زور دا سبحان اللہ۔ محبوب مصطفیٰ دی آمد قریب ہوئی ہے۔ مسلمانو، محبوب مصطفیٰ دی اماں پاک فرمیندن، کائنات دا مالک نبی میݙے پاک شکم اطہر دے اندر موجود ہے۔ میں اپݨے گھر مکہ پاک دے اندر ٻیٹھی ہاں۔ میں کیا ݙیہدی ہاں؟ محبوب محمد مصطفیٰ جݙاں میݙی جھولی دے اندر موجود ہن، میں اپݨیاں سہیلیاں کوں نال لا کے شہر توں ٻاہر ہک کھوہ توں پاݨی بھرݨ ٹر ڄلی ہاں۔ اپݨیاں سہیلیاں نال ہن، ہم عمر ہم جولیاں نال ہن، انہاں کوں نال لا کے جݙاں ٹر ڄلدی ہاں، جنگل دا رستہ ہے۔ آپ فرمیندن، جیڑھی جاہ نالوں گزردی ہاں، جیڑھے پتھر نالوں گزردی ہاں، اوہ پتھر ہی محمد دی اماں تے درود و سلام پڑھ۔ فرمایا، جیڑھے درخت نالوں گزری ہاں، اوہ درخت ہی جھک کے آہدے، الصلاۃ والسلام علیک یا ام رسول اللہ۔ آپ فرمیندن، چلدے چلدے جݙاں جنگل دی ادھ وچ پہنچی ہاں، میݙی دید پوندی ہے، جنگل دے 18 شیر ہن، حلقہ ٻدھی آندن، دائرہ ٻدھی آندن، منہ وچوں جھڳ وہندی ہوئی ہے، اساݙے سامݨے تشریف گھدی آندن۔ فرمیندن، جݙاں میݙی دید انہاں تے پئی ہے، میݙا دل کمب ڳئے وی جو 18 جنگل دے شیر ہن، خون خوار درندے ہن، منہ وچوں جھڳ وہندی ہوئی ہے۔ اساں عورتاں موجود ہیں، اساں زنانیاں موجود ہیں، ساݙے اندر کوئی مرد وی کوئی نہیں، متاں آ کے ساکوں تکلیف چا ݙیون۔ فرمایا، ایہو خیال میݙے دل دے اندر آوݨ ہا، ہاتف غیبی دا میݙے کنیں فرماوݨ ہا۔